السلام عليڪم ورحمة الله وبرڪاته دوستو ڇا حال آ خوش آهيو خير آ طبيعت صحيح آ اڄ آهي منهنجو سفر مدينه شريف سنگت سان گڏ آهيان مسات عمران جي ۾ طفيل احمد جوڻيجو احسان احمد عباسي آفاق احمد جوڻيجو ۽ آئون وڃي رهيا آهيون مدينه شريف ماشاء الله اڳتي هلي توهان کي زيارتون به ڪرائينداسين مدينه شريف جو سفر جاري ساري آهي دعا ڪيو خير سان پهچون. پنهنجا قرب ڪري هاڻي هيء ڇلندي ماڻهو ڇا چوندا. الا هاڻي هيء ڇلندي ماڻهو ڇا چوندا. او تنهنجي دروازي تان دان وٺي. او تنهنجي دروازي تان دان وٺي. او نام خدا او بلا بن فاني ڪر ڪرم غريب نوازا. لک دروازا ڇوڙ ڪر آ پڪڙيم تيڏا دروازا. ٻيو منهنجو توساني مجبور ڪتابن. ماشاء الله سفر پورو ٿيو مديني شريف جي ڳلين ۾ پهتا آهيون هي سامهون توهان کي سيدنا ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه جي مسجد شريف توهان کي نظر ايندي هوندي. و تنهنجي دروازي تان دان وٺي. و تنهنجي دروازي تان دان وٺي. سهڻا کاڌوسين ڇا ڇا نه وٺي. و سهڻا کاڌوسين ڇا ڇا نه وٺي. گهرئون ڀور تڙي. ٻيڻا جهول ڀري گهرئون ڀور تڙي. ٻيڻا جهول ڀري هاڻي هيئن ڇنندي ماڻهو ڇا چوندا. الا هاڻي هيئن ڇنندي ماڻهو ڇا چوندا. پنهنجي در تي سڏي پنهنجا قرب ڪري پنهنجي در تي سڏي. ماشاءالله هي آهي باب السلام مسجد نبوي ترڪ شريف جو پراڻو دروازو باب السلام کان داخل ٿياسين سلام پيش ڪرڻ جي لاء الصلوة والسلام عليك يا رسول الله الصلوة والسلام عليك يا حبيب الله الصلوة والسلام عليك يا سيدي يا رسول الله. پر ساجن تنهنجي سڪ او قلندر يا خيرا راتيان ڏينهان روح ۾ ڪيا وهمن واهيرا اچي هوند حمل تي. ۽ هي آهي ماشاء الله شفاعتي لاهل الڪبائر من امتي جيڪي وڏا وڏا گنهگار آهن انهن جي سائين تي شفاعت فرض آهي محراب شريف سان گڏ هي سائين جي حديث شريف لکي پئي آهي ماشاء الله تبارڪ الله. به واهه نيا وقت به در تان تڙيو ته به واهه نيا وقت تنهنجو. شاهن شان هي شاهن شاهن آ ور تنهنجو شان هي شاهن شاهن آ ڇو جو ڌر کان وٺي مون تي مهر ڌري ڇو جو ڌر کان وٺي مون تي مهر ڌري هاڻي هيئن ڇا چوندو. الا هاڻي هيئن ڇنندي ماڻهو ڇا چوندا. پنهنجي در تي سڏي پنهنجا قرب ڪري پنهنجي در تي سڏي پنهنجا قرب ڪري هاڻي هيئن ڇنندي ماڻهو ڇا چوندا. الا هاڻي هيئن ڇنندي ماڻهو ڇا چوندا. پنهنجي. در تي سڏي. پنهنجا قرب ڪري، پنهنجي در تي سڏي، پنهنجا قرب ڪري، هاڻي هي اچ نه the ماڻهو ڇا چوندا. الا هاڻي هي اچ نه the ماڻهو ڇا چوندا. اهي سڀئي دفتر کوٽا سر تي کڻي، اهي سڀئي دفتر کوٽا سر تي کڻي، او پر پئي پاند ڳچيء ۾ اڱڻ جي اچن. او اوگڻ عيب ڪچايون ڍڪڻ ٿي ڍڪجن، پوء توڙي لک هجن ته به معافيون ڏجن مينڌرا. اهي سڀئي دفتر کوٽا سر تي کڻي، اهي سڀئي دفتر کوٽا سر تي کڻي، اهي ڀلا ڪاڏي وڃان توکي ڪيئن وڻي، او ڀلا ڪاڏي وڃان توکي ڪيئن وڻي، پنهنجي نظرن کان ڪئي پل نه پري، پنهنجي نظرن کان ڪئي پل نه پري، هاڻي هيئن ڇنندين ماڻهو ڇا چوندا. الا هاڻي هيئن ڇنندين ماڻهو ڇا چوندا. پنهنجي در تي سڏي پنهنجا قرب ڪري، پنهنجي در تي سڏي پنهنجا قرب ڪري، هاڻي هيئن ڇنندين ماڻهو ڇا چوندا. الا هاڻي هيئن ڇنندين ماڻهو ڇا چوندا. و مون کي منهنجي قصور جي معافي ڏيو، و مون کي منهنجي قصور جي معافي ڏيو. ۽ هي آهي منبر شريف، ما بين بيتي و منبري روضة من رياض الجنة. صابڻ ٿولا اڏ گهڻي ويٺي تڙ مٿي ۾ روسان غلام فريدا محمد ۾ ڪو سڏ ڪريسين ته به پٽڙي ۾ سڏ ڏيسان و مون کي منهنجي قصور جي معافي ڏيو و مون کي منهنجي قصور جي معافي ڏيو و ڪڍي رنج اسان ڏهون راضي ٿيو و ڪڍي رنج اسان ڏهون راضي ٿيو تنهنجي تنهنجي سرندي پئي منهنجي ڪيئن سري تنهنجي سرندي پئي منهنجي ڪيئن سري، هاڻي هيئن ڇنندي ماڻهو ڇا چوندا. تنهنجي سرندي پئي منهنجي ڪيئن سري، تنهنجي سرندي پئي منهنجي ڪيئن سري، هاڻي هيئن ڇنندي ماڻهو ڇا چوندا. الا هاڻي هيئن ڇنندي ماڻهو ڇا چوندا. پنهنجي در تي سڏي. پنهنجا قرب ڪري پنهنجي در تي سڏي پنهنجا قرب ڪري هاڻي هيئن ڇنندي ماڻهو ڇا چوندا الا هاڻي هيئن ڇنندي ماڻهو ڇا چوندا. و توکي ڪنهن به سڏيو ته تون ڪم آئين. و توکي ڪنهن به سڏيو ته تون ڪم آئين. ۽ هي آهي مواجهه شريف جتي حضور ڪريم صلي الله عليه وسلم تي درود شريف پڙهيو ويندو آهي. الصلوة والسلام عليڪ يا رسول الله الصلوة والسلام عليڪ يا حبيب الله الصلوة والسلام عليڪ يا سيدي يا رحمة للعالمين السلام عليڪ يا حضرت ابا بڪر صديق رضي الله تعالٰي عنه السلام عليڪم يا حضرت عمر فاروق رضي الله تعالٰي عنه الصلوة والسلام عليڪ يا رحمة للعالمين. الصلوة والسلام عليک يا سيدي يا رسول الله قرة عيني وباسمک يا حبيب الله سيدي يا رسول الله. هي آهي باب البقيع سائين جي پيرن جي سائيڊ کان سامهون صبح جا نظارا ماشاءالله مسجد شريف جا مسجد نبوي جا سامهون توهان کي جنت البقيع نظر ايندو هوندو سبحان الله ماشاءالله. وڃي جلدي ڏسان اکين محمد مصطفيٰ مدني ڪيان فرياد ٿو هر هر او ملائج مون به پنهنجي سان وڃي جلدي ڏسان اکين محمد مصطفيٰ مدني چوي ڏنل سچي دل سان. او ستاري جي شهر ۾ ٿو نه رحمت تو سواء آهن محمد مصطفيٰ مدني ور توکي ڪنهن به سڏيو ته تون ڪم آئين ور توکي ڪنهن به سڏيو ته تون ڪم آئين. و دلي گيرن وٽ دم دم آهي و دلي گيرن وٽ دم دم آهي دليون تابع ڪيون تنهنجي ذوق ذري دليون تابع ڪيون تنهنجي ذوق ذري هاڻي هي ڇنندي ماڻهو ڇا چوندا. الا هاڻي هي ڇنندي ماڻهو ڇا چوندا پنهنجي در تي سڏي پنهنجا قرب ڪري پنهنجي در تي سڏي پنهنجا قرب ڪري هاڻي هي ڇنندي ماڻهو ڇا چوندا الا هاڻي هي ڇنندي ماڻهو ڇا چوندا پنهنجي در تي سڏي. پنهنجا قرب ڪري هاڻي هيئن ڇنندي ماڻهو ڇا چوندا. الا هاڻي هيئن ڇنندي ماڻهو ڇا چوندا. او سڀ ڪنهن کان سخي در تنهنجو آ. او سڀ ڪنهن کان سخي در تنهنجو آ. هي آهي منهنجو ننڍڙو ولاگ جي توهان کي پسند اچي ته منهنجي يوٽيوب چينل کي سبسڪرائب ڪجو وڏي مهرباني توهان جون ۽ هلندي اسان جو مهمان انتظار ۾ بيٺل هيو ڀائو بدرالدين چنا جيڪو پاڪستان کان عمري تي آيل هو ان سان ملاقات ڪئي سين دعائن ۾ ياد في امان الله. پنهنجو ڪر ته پرين منهنجو هيانء ٺري. هاڻي هيئن ڇنندي ماڻهو ڇا چوندا.